نی دوست و عزیزاں، چکانی تربیت و چکانی بہترین تربیت اولی مرحلہ ہمشیں کہ ما چکانی واسطہ نیکین و صالحیں مات جوڑ بکنیں، نیکین صالحیں مات پیداک بکنیں۔ چک اولی ابتدائی تربیت چہ ماتا شروع بی، تو مات ابتدائی تربیت اللہ تبارک و تعالی اور پاکیں پیغمبر علیہ الصلوۃ والسلام بازیں حدیثانی توکا بہترین اندازے گوما ذکر کتا کہ بہترین مات شوہاز بکنت۔ ای چکا کہ تو چک آئندہ واسطہ تو چکی لوٹے، چکے آئیگے واسطہ پیسر ترا یک نیکیں ماتے شوہاز کنگ لوٹی۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم حدیثانی توکا اگر ما باریک بینیا چے، خرد بینیا چے، بہترین اندازہ، بہترین نظر اگر ما بچاریں، مارا شمارا ای حدیثانی توکا ای چیز گندگا کیتیں۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم چی فرمائیں؟ فرمائیں، تنکح المرأة لأربع، جنین آدما انسان وقتے کہ سانگ کاں، سانگ و سیر کاں، تو وتی واسطہ یک لوگ بانکی شوہاز کاں، تو معاشرہ توکا تنکح المرأة لأربع، چار چیز وجہ آئی گوما نکاح کنگ بی، آئی شوہاز کناں مردم چار چیز پٹاں، تو چاریں چیزانی وجہ چی جنین آدما نکاح کناں۔ لمالها، آئی مال دولتا چاراں، باریں مالها یعنی سیریں جنین آدمی کاراں یا اناں، شریں روزگاریں یا مات پتا چہ یا شریں جاگہ و مال و متاع ہست یا نی، اگر غریبی آئی نگراں۔ حدیث معذرت، لمالها، آئی مال واسطہ آئی مالا چاراں، ولجمالها، آئی خوبصورتی و زینتا چاراں، نقش و نگارے چاراں، خوبصورتیں۔ تو مردم ای چیزا چاراں کہ خوبصورتی وجہ چے وتی واسطہ لوگ بانک شوہاز کناں، تو آ کہ خوبصورتی ہما گرگے کوششا کناں۔ ولحسبها، خاندان چاراں۔ ای سئیں چیزاں مردم چاراں، لیکن چارمی چیز اللہ رسول صلی اللہ علیہ وسلم چی فرمائیں، ولدینها۔ لہتے ہنچیں خوشبختیں انسان ہم ہستیں، حسب و نسب ہم چاری، مال ہم چاری اور آئی جمال ہم چاری، لیکن درستاں چہ شرتریں چیز، چارمی چیز ا دین، دینا ہم چاری۔ اور واجہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم چی فرمائیں، فاظفر بذات الدین۔ ای درستیں چیزاں کہ تو چارگائی کایاں تی دیما، گڑا دین والا ترجیح بدے۔ تئی شوہاز دین والائیں جنین آدمے بی، باندا تئی چکانی واسطہ اگر تو لوٹے ماتے شریں بہ بی، گڑا فاظفر بذات الدین، دین والا بزیر و کامیاب بہ بی۔ ادا بچاریں انگا اولاد نیتکا، بلے اولاد واسطہ یک ماتے شوہاز آئے، و ماتے شوہاز واسطہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم چی اندازہ اشارہ کرنگے، چی اندازہ مارا شمارا گوشگائیں کہ معاشرہ توکا چاریں چیزاں مردم چاراں نکاح کناں، لیکن چارمی چیز ہما کہ دین ہے، آئی ترجیح بدے۔ اگر تو حسن چارت، خوبصورتی چارت، مال چارت اور جمال چارت اور چی گوشنت حسب و نسب چارے، دین نہ چارے، اے سجیں ترا نقصان توکا، حزن و غم توکا کایاں۔ بلے اگر تو دین چارے، اے سجیں ترا اللہ تبارک و تعالی تی نصیب بکا۔ اصل چیز دلی خوشی ہیں، دلی خوشی انسان دین توکا کیتے۔ الا بذکر اللہ تطمئن القلوب۔ ذکر توکا اللہ تبارک و تعالی اطمینان ایر کتا۔ اللہ نامانی توکا، قرآن مجید توکا، اللہ دین توکا، ذکر اللہ دین ہے، اللہ نام ہے۔ تو ایشانی توکا اللہ تبارک، دین توکا اللہ تبارک و تعالی سکون ایر کتا۔ تو لہذا مارا شمارا لوٹی کہ ما شما ای حدیثانی مطابق وتی زندہ بچاریں اور وتی چکانی واسطہ ابتدائی زندگی ء وتی چکانی واسطہ شریں مات شوہاز بکنیں، تاکہ مئے شمئے آؤکیں زند، مئے نسب، مئے حسب، مئے چکانی کہ کیتیں آ دیندار بہ بی۔ اگر ما دین ترجیح نہ دا، مرچیگیں معاشرے توکا ما شما گندگائیں، ما صرف نکاح کنیں، وتی خواہشاتاں چاریں بس، چکانی تربیت نہ چاریں بس، اللہ تبارک و تعالی نزدیکا صرف چک لوٹیں، اللہ مارا چکے بدے۔ اور چک بی، چک گڑا چیے؟ معذرت، یا نشہی گولی والائے، یا شرابی، یا ناچی، یا صحبتی، یا دزے، یا ایدگریں آدگریں۔ معاشرہ توکا ہرچ خرابی بی گڑا مئے چکانی توکا پیداگیں۔ پرچا؟ ما ابتدا بنیادا آئیے و تربیت واسطہ یک دیندار ماتے شواز نہ کو۔ نی مارا شمارا ای چیز لوٹی کہ ما شما ابتدایا وتی چکانی واسطہ نیکین و صالحیں جنین آدم شوہاز بکنیں اور جنین شوہاز بکنیں وتی چکانی واسطہ، وتی اولادانی واسطہ۔ ای مراحلانی توکا مارا شمارا ابتدایا گوزگی اور ابتدایا ما ہمی چیزاں بچاریں۔ اور ما شما ابتدائی زندگی، ما شما وتی معاشرہ چاریں، ابتدائی زندگی، نکاح زندگی کہ مئے شمئے کیت، ما شما چنچو اللہ تبارک و تعالی فرمان بردار بیں اور مئے شمئے چکانی ابتداء زندگی چہ کجا شروع بی؟ اے و حدیث کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ دیندارا بزیر و کامیاب بی، اور نکاح یک سنتیں چیزے۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ النکاح من سنتی، نکاح منی سنتیں، بلے آ نکاح سنتا ما زیریں، لیکن نکاح ابتدا چہ ما شما چطور شروع کنیں؟ نکاح ابتدا مئے فضول خرچیا چہ شروع بی، نکاح ابتدا مئے ڈھول و ناچ و گانایا چہ شروع بی۔ جائزیں چیزیں نکاح سنتیں اور آ چہ گناہ چہ ما شروع کو، بجائے ما نیکیا چہ ما گناہ چہ شروع کو۔ ابتداء زندگی، اولی نکاح، اولی شپ، اولی روچ، سیر اولی ابتدا کہ شروع باں، ما چہ چیا شروع کتا؟ اللہ نافرمانیا چہ۔ ما چہ چیا شروع کتا؟ ناچ و گانایا چہ۔ ہزارانی پیسہ، ہزارانی لکھانی پیسہ ہمے ناچ و گانا و سرنا و ہمیشانی سرا خرچ بی۔ و مرچاں پدا دگہ یک گناہی مئے چکانی ابتداء زندگی توکا ابتدا ما گناہی آورتا کہ نکاح آنگا نبتا، نکاح پیغام چلگائیں تو واٹس اپانی توکا یک ہنچیں یک گناہی، ہنچیں گانائی چالو ہیں کہ ہر یک مردمی سرپد بی کہ فلانی چک نکاح بس گانائی چہ شروع ہیں۔ ای چیاں دوست و عزیزاں، ما وتی ابتداء زندگی اولادانی چہ گناہ شروع کو، اللہ ناراضگی چہ شروع کو۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ دو صوت، دو آواز ہنچینا کہ اللہ تبارک و تعالی نزدیکا مبغوضاں، اللہ تبارک و تعالی نزدیکا ملعوناں۔ یکی ہما آواز کہ خوشیانی وقتا گانا آوازیں، اور دومی ہما کہ موت وقتا مردم میتی کہ بی اودا مردم گریوان تو فریاد زاری کا نیاحہ کنا، یہ دو آوازاں۔ ای چہ آوازاں چہ یکی مئے شمئے نکاحانی توکا کہ مارا ابتداء زندگی گوں اسلاما شروع کنگی، بانداتگیں چک منا گوں ہمے مات تربیتا کنگی، بلے ہمے مات کہ وقتی کہ معذرت بانوریا کہ نندی، وتی ہما لوگا کہ نندی، آ چہ گناہ آوازا چہ شروع کن۔ کلام اللہ نیشکوں، نمازا نیشکوں، عبادتا نیشکوں، ای دگہ سرنا و خرابی و فحاشی و ریانے چہ معذرت شروع بی، گڑا مئے شمئے بانداتی چک تربیت چطور زیری؟